چگوادرا کراچی راو کی پی آئی اے بالی گراب ویلا رکاری بلوچے اوروشا پد بلوچان لٹو کوٹو آہنی گاری گیش بتک بلوچ نیشنل موومنٹ بی این پی کیچ دیوانہ بلوچانی بیگواہیا تکانسوری او نوشی درشان کنک بتک مروچی جون 8 تاریخیں روز چہارشنبے اے وحدی بلوچستانہ صحب 7 ہفتیں گوں بلوچستان افیئرز بلوچی نیوز بلیٹن صحب احوالہ منا مقبول ناصر صحب وشبات دروت پرشمہ چگوادرا کراچی راو کی پی آئی اے بالی گراب ویلا رکھے تک سول ایوییشن وسیلگانی گشگنت نیم روچا چگوادرا پاکستان انٹرنیشنل ایئر لائن پی کے 504 بالی گا وحدے بال کو تک گوادرے بالی پٹا ٹھہرانے چونڈ کب تگن گوادرے بالی پٹے کارندہ کراچی بالی پٹے کارندہ پا وحدال داتگن تو آہاں بالی گرابے کیپٹن صحیح کو تک اے میانہ کراچی بالی پٹا ایمرجنسی نافذ کنک بتک بلے پوش بہتی پی آئی اے ہے ATR 72 بالی گراب کراچی جنہ انٹرنیشنل بالی پٹا پسلامتی ایرت کگ ای بالی گرابا شست مردم جماز بتگ بی این پی کیچ دیوانہ بلوچانی بیگواہیا تکانسوری او نوشی درشان کنک بت بلوچستان نیشنل پارٹی کیچ دیوان کارمستر میجر جمیل احمد دشتی سرکماشیا قاسم دشتی آؤسا برجم دارک بت دیوانہ بلدیاتی گچین کاریاں پارٹی صوب مندیا ساکمی درشان کنک بت گلے کارکور تو ایمنی جیڑہ گپتران کنک بت دیوانہ بلدیاتی گچین کاریاں پارٹی جہد کارانی جہد توصیب کنک بت او اولو سے منت گرک بت او گشک بت کہ کیچے زانندگی اولوس آؤ کے وحداں بی این پی ہمیں رنگا کمک کنند تو صوب مندیہ جہاں سر کنند دیوانہ گارو بیگواہ کنگے جیڑے سرا دل تپر کہی درشان کنک بتک او گشک بتک کہ گاریں مردمانی جیڑا سکی مزنے جیڑا ہے گارے مردمانی جیڑا ہے گشاد کنگے بدلا گیش مردم بیگواہ کنک بوگا انسانی حقانی پہریزہ استان بنوکی ذمہ وارییں چرے کارکورتاں اولوس گیشتر بد بارت دیوانہ گپتران بدھ کے فیصلہ بدھ کے ناصر آبادہ بگرداں بلوچی بازارہ یک تحصیلی بیت او تم پو مند یک تحصیلی کنک بے اوزت آرگنائزنگ کمیٹی اڑدیک بھی دیوانہ کلیں آرگنائزنگ باڑی سوچ کنک بوتاں کہ 2 ماہا تحصیل کونسلہ جم بکنا دیوانہ گڑسرا مذاکراتی کمیٹی بی این پی کیچے کارمستر میجر جمیل احمد دشتی سرکماشی اڈ دیک بت کہ میر باہڑ جمیل دشتی ڈاکٹر عبدالغفور بلوچ واجہ قاسم دشتی او واجہ میر امل بلوچ آئیے باسک با یہ کمیٹی میونسپل کارپوریشن تربت میونسپل کمیٹی اور ڈسٹرکٹ کونسلے گیچین کاریاں گوں آدھگی پارٹیاں گپترانہ وطواک بھی ای دیوانہ بی این پی کیچے کمک کارمستر شے نظیر کساں کمک کارمستر آجی عبدالعزیز کمک کار گشاد نصیر احمد بوگی رسانگ گشاد کار شیر ریاض پروفیشنل گشاد کار نذیر احمد ایڈوکیٹ او لیبر گشاد کار منظور رئیس ساڑیے تھا شاری بلوچے اوروشا پد بلوچان لٹو کوٹ او آہنی گاری گیش بتک بلوچ نیشنل موومنٹ بلوچ نیشنل موومنٹ رساں کو ربیدگے گشاد کار قاضی داد محمد ریحان او انسانی حقانی گشاد کار ڈاکٹر ناظر نورہ اور پریس کانفرنس 2022 مئی انسانی حقانی جاور حال 12واں چمشاں کی رپورٹ دیما آور تک رپورٹ ردا کراچی شاہ دربر جہاں شاری بلوچے اوروشا پد بلوچستان او جا بلوچستان ڈنم پاکستان جتائیں دمگاں بلوچانی بیگواہی او آہنا لٹو کٹ کنگے واقعات گیش بتگاں مئی ماہا 61 مردم قانون نافذ کنو کے ادارہاں بیگواہ کو تک چراہاں 22 مردم لٹو کٹ کو تک او یلہ داتک 9 مردم روچے مروچی بیگواہاں چخارانہ 6 مردم چچال کوٹا 5 مردم چاوارانہ آف چکی چا آف چا خزدارہ 6 مردم چہرنا 1 مردمے چلس بیلا 6 مردم چگوادرہ 1 مردمے چمستونگا 2 مردم او چنوشکیا 1 مردمے دستگیر کنک او بیگواہ کنک بتا چزندے مزن شہر کراچیا 20 بلوچ دستگیر یا پد بیگواہ کنک بتگ وحدے کے راول پنڈی پنجابا 1 نو دربری بیگواہ کنک بتگ وحدے کے بلوچ نیشنل موومنٹ انسانی حقانی گشاد کار ڈاکٹر ناظر نورہ پارٹی ردبند آتگے ماہینی رپورٹ دیما اور تک رپورٹ ردا بلوچستانہ مئی ماہا چکہلوا 2 زانگلے جون 10 کب تک چپنجگورہ 1 کے چلس بیلہ 1 کے سندھ حیدرآبادہ 1 بلوچے زانگلے جون 10 کب تک مونگیچرا صلاح بنداں جمعیت علماء اسلام رہشون تیر جتک کشتگ
منگیشرہ ناشناس صلاح بنداں لوگ نزدیک کا جمعیت علماء اسلام راہشون مجاہد عبدالحمید پہلوان زئی مینگل تیر جتک و کشتک کوش ثواب سانگ بندی جیڑا گشک بوتک عبداللہ ظہیر بیگواہیہ خاندان مامانگوینت زانت نکنے کہ بیگواہ کنک بوتک یا نہ بلوچستان شاہ دربر جہاں اردو نو دربر عبداللہ ظہیر آجی ظہیر احمد باروا شبینت کے بیگواہ کنک بوتک خاندان ردا عبداللہ 4 جون پٹسٹے واسطہ چکویٹہ درتکک دیم پر لاہور بل تنیگت غرائیہ رسانک بوگا نئے پمشکا مگوشت نکھنے کہ عبداللہ بیگواہ کنک بوتک یا نہ بلوچستان حکومت دیوانہ پنشن گیش کنگ او سے نوکیں ذیل لہانی منظوری دیگ بوتک بلوچستان سرکار کابینہ وتی دیوانہ سرکاری کارندہانی پنشنہ 10% گیشی منظوری داتک وزیر عبدالرحمن کیترانہ گشتک بلوچستان حکومت حب کاریزات او اوستا محمد را نوکیں ضلع جوڑ کتک دیوانہ سر وزیرہ صوبہ کابینہ باسکانی ہرچو درچہ 50% کمی کتک صوبہ وزیرہ گشتک صوبہ اسمبلی حلقہ بندیاں ایچ پے میں ردی مان نیست ماں ایرانہ بلوچ حقانی جاور حالہ چمشاق دیوکیں گلانی گشگن کہ دوشنبہ روچہ ایران رودرت کی مرض گورا یک بندیگ جائیہ کم از کم 12 بلوچ پاہو دیگ بوتک حالان ردا ای 12 بلوچانہ پاہو دیگا پیش شنبہ روچہ سیستان او زائدان بنجاہی بندیگ جاہا اشانہ تہنائیں بندیگ جاہاں بند کنک بوتک چریشاں پنچ شناس ناصر محمدانی ابراہیم رکشانی محمد نبی قبدانی محمد علی کہرازئی اور محمد عمر کہرازئی یہ نامہ بوتک ہمیں زوتا ایمنسٹی انٹرنیشنل ایرانہ پاری 314 پاہو دیے گئے کیس نبشتگند کے شان تہا 19% بزن 61 مردم بلوچ بوتگند کہ پاوش داتگند بلوچ ماں ایرانہ ہو رہے آبادی 5% دمگی او میاں عثمانی احوال پاکستان مزن وزیر شہباز شریفہ خیبر پختونخوا دریافت بتگیں گے سے مڈی ارا اولو سرا پجارین کے منظوری داتک چا مزن وزیر کارگس روان داتگیں بیان ردا گو مزن وزیر شہباز شریفہ فوجی فاؤنڈیشن گروہ چیئرمین وقار احمد ملک او ماڑی پیٹرولیم سروک فہیم ایدرا گندونند کتک وزیر مملکت پیٹرولیم سینیٹر ڈاکٹر مصدق ملک او پیٹرولیم گشادکار ہم ساڑی بوتگاں مزن وزیرہ توانائی کمی ارا پورا کنگے واسطہ پیسرگیں قبائلی دمگاں دریافت بتگیں گیسا رازوت اولو سرا پجارینگے گشتگ یاد دارک بھی خیبر پختونخوا دمگ بنوا 10 کرب کیوبک فٹ گے سے مڈی درگی جگ بوتگ ڈالر بورز بالی برجاہن 202 پنچ کلدارہ سر بوتگ انٹر بینک مارکیٹا ڈالر نہاد گیش بوتگ گوستگیں روچاں ماں بے او شرا ڈالر نہاد گیش بوتگ بے او شرے گڑ سرا 200 کلدار او 6 پیسہ آسر بوتگ مروچگیں روچا انٹر بینکا ڈالر نہاد گیش بوتگ او بے او شرے وحدہ ڈالر 202 کلدار او 75 پیسہ سر بوتگ پچے نہادی کا ڈالر نہادہ 3 کلدار گیش بوتگ او ڈالر 202 پنچ کلدارہ سر بوتگ چینہ گشتک کہ آئیے فوجہ آسٹریلیا ہے یک فوجی بالی گرابے مزرباری چین دریاہ نشان کتگ و ایرا 14 پدراہ کا کڈن کتگ چین وزارت دفاع ہے جارکش تان کیفیہ سے شنبہ روچہ گشتگ چا آسٹریلیا فوجی بالی گرابے سوابا چین وطواکی و سلامتیہ تاوان رسگے شبین بوتگ او چین فوجے پد کردہ عمل قانودی او برحق بوتگ چریشیا پیش یک شنبہ روچہ آسٹریلیا ہے دفاع محکمہ گشتک چین زرباری دریاہ چین جنگولیں بالی گرابی آسٹریلیا ہے فوجی بالی گرابی ہے دیما مان تر تک او داشت تک اشتنت احوال پنوکتر احوالاں میں ویب سائٹ اور یوٹیوب چینل بچارت